On passe à l'exercice numéro 3. Comme vous voyez, détermination de la célérité d'une onde ultrasonore dans un liquide. Les ondes mécaniques se propagent seulement dans un milieu matériel et leur célérité croît avec la densité du milieu où elles se propagent. يعني هنا كيزيدوا يأكدوا لنا على أن la densité كتكون plus importante كل ما كتكون الفيتاس هي كبيرة. كل ما كانت la densité كبيرة كل ما كتكون الفيتاس de propagation plus importante. Donc la partie 1, question de cours, répondre par vrai ou faux. Les ondes sonores sont des ondes mécaniques. Bien sûr que nous avons vu que les ondes sonores sont des ondes mécaniques longitudinales et ainsi ils se propagent dans toutes les directions qui sont lui offertes. Donc c'est vrai. B, les ondes ultrasonores sont des ondes électromagnétiques. Les ondes ultrasonores هما des ondes mécaniques. Je كنقولوا des ondes mécaniques يعني ils se propagent في واحد الميليو اللي هو matériel. Donc هذيك électromagnétique ان شاء الله غادي نشوفها في la troisième unité. Donc c'est faux. C'est les ondes ultrasons ne se propagent pas dans le vide. كما قلت لكم عاد دابا الا كانوا les ondes ultrasonores ils se propagent في واحد الميليو اللي هو matériel. Donc لو فيد راه ماشي مليون ماتيريال. دابا راه كاين اللي كيحسبوا ان هذا مثلا الهواء اللي بيناتنا راه لو فيد. لا، لو فيد باغ اكزومبل هاد لاصال هادي غادي تكون خاويه من اللير ما فيهاش الاكسجين. داكور، يعني هذا هنا كنهضر على لو فيد. دونك سي فو. دي هذيك بالنسبه للدي غادي نشوفها ان شاء الله في لا دوزيام يونيتي. دونك غادي ندوزو مباشره للاو. Les ondes ultrasonores se propagent dans l'air avec une vitesse est égale à la célérité de la lumière. Alors, il est سولتكم هنايا على la célérité de la lumière dans le vide, il y a C qui est égal à 3, 10 à la puissance 8 mètres seconde moins 1. Par contre, les ondes sonores, عاد دابا شفنا في l'exercice 2, la vitesse de propagation ديالهم في l'air هي 340. ولا مشيتو لي دوني لتحت ديال ليكزارسيس غادي تلقاو حتى لا سيليريتي دي زولتراسون دون لير هي فيدر كي ايغال 340 متر سكوند موان. يعني ما عمر لا فيتاس دو بروباغاسيون ديال لي زوند سونور او الالتراسونور وصلنا لا سيليريتي ديال البروباغاسيون ديال لي زوند شنو قلنا تما la célérité de la lumière, d'accord? L'ISC qui est égal à 3 10 à la puissance 8 mètres seconde moins 1. Donc, 1, 2, quelle est la différence entre les ondes sonores et les ondes ultrasonores? Et là, comme معايا مزيان في الكور كنا هنا درنا واحد الاكس horizontal représente les variations ديال la fréquence وقلنا على ان les ondes sonores هما les ondes اللي كيكونوا audibles. La fréquence ديالهم كتكون comprise entre 20 et 20 000 Hz. Par contre, les ondes ultrasonores, sa fréquence ديالهم راه كتكون supérieure à 20 000 Hz. Donc, il y a la différence entre les ondes sonores et les ultrasonores. Les ondes sonores sont audibles, par contre, les ondes ultrasonores راهم كيكونوا inaudibles. Donc, nous avons la partie de célérité d'une onde ultrasonore dans le pétrole. Alors, la partie 2, بحال l'exercice اللي جا في الامتحان الوطني ديال 2018 بالنسبة للبيسي normal. Pour déterminer la valeur approximative de la célérité Vp d'une onde ultrasonore dans le pétrole liquide, bien sûr, on réalise l'expérience suivante. Dans une cuve contenant du pétrole, on fixe à l'une de ses extrémités deux émetteurs E1 et E2 qui sont reliés à un générateur GBF. À l'instant T0 qui est égal à 0, les deux émetteurs émettant chacun une onde ultrasonore. Une se propage dans l'air et l'autre dans le pétrole.
Les récepteurs sont à une distance L des émetteurs, comme indique la figure numéro 1. Alors, on visualise sur l'écran d'un oscilloscope les deux signaux reçus par R1 et R2, comme indique la figure 2. Les données, on a les deux ondes parcourent la même distance, L qui est égale à 1,84 mètres. La célérité des ultrasons dans l'air, l'IFLR, qui est égale à 340 mètres secondes moins 1. On a ainsi la sensibilité horizontale de l'oscilloscope qui est égale à 2 millisecondes par divisé. Donc SH est égal à 2 millisecondes par divisé. Alors, premièrement, en exploitant la figure 2, déterminer la valeur du retard temporel temps entre les deux ondes reçues. Alors, قبل ما غادي نجاوب على هاد لا كيسيون هادي عاوتاني خصني نفهم الفينومين هنا شنو عندي. حاولوا تتبعوا معايا مزيان. الوغ عندي هنايا دو زيميتور E1 و E2 E1. الوغ عندي بالنسبه لهاد ليميتور E2 هذا غادي يصيفط لنا واحد لي زوند ultrasonore ولكن فين في البترول. داكور. باغ كونطخ هاد ليميتور E1 تا هو غادي يصيفطنا واحد لي زوند ultrasonore ولكن فين في l'air. الوغ هنا عندي دو ريسبتور R1 و R2. هاد لو ريسبتور R1 بيان سور غادي يديتيكتي لنا هاد لي زوند سونور اللي كيصيفطوا لي زوند ultrasonore اللي كيصيفطوا لنا R1 وهاد لو ريسبتور R2 غادي يديتيكتي لنا لي زوند ultrasonore اللي كيصيفطوا لنا ليميتور E2. Voilà. وهاد ليميتور بيان سور راهم ليي مع واحد لو جي بي اف. الوغ en exploitant déterminer la valeur du retard temporel temps entre les deux ondes reçues. واخا puisque حنا قلنا في الكور باللي طون اما كان on peut déterminer طون اما par calcul يعني بلا relation les deux relations اللي شفنا la distance الفيتاس او لا t final moins t initial. ولا كان عندي l'écran ديال l'oscilloscope راه غادي نديتيرميني طون graphiquement. donc puisque هنايا عندي l'écran ديال l'oscilloscope donc بحال اللي شفنا في l'exercice numéro 2. donc allez c'est la question numéro 2. donc on sait bien que tau est égal à x fois SH tel que x représente le nombre de divisions horizontales. عقلوا معايا مزيان. قلنا إلا كانوا عندي دو سينيو سوا غادي نبدا نحسب من هنا لهنا شحال عندي ديال لي ديفيزيون او لا غادي نحسب من هنا لهنا شحال عندي ديال لو نومبر ديال لو ديفيزيون هوريزونتال. دونك اون كونستات كو اللي جينا نحسبو غادي نلقاو 1 2 عندي دو ديفيزيون. دونك طو est égal à 2 div fois SH. SH, la valeur d'IRA est 2 millisecondes par division. Donc, on va simplifier le div par div, ça sera les 2 fois 2, ça fait 4. Donc, tau est égal à 4. L'unité, je vais aller millisecondes. Et voilà. On a bien un temps de seconde, on va multiplier 10 à la puissance moins 3 secondes. Oh. Donc, la question de montrer que l'expression de temps s'écrit sous la forme. Alors, la question 3.2. Alors, c'est une bien un temps est égal à 1 est égal à L multiplié fois 1 sur V d'air moins 1 sur V ديال le pétrole. Alors, تبع معايا مزيان. نورمالمون هاد لا ريلاسيون هادي ما شفناهاش في الكور. هو قال لي انا خصني نديمونطري انا خصني نوصل لهاد لا ريلاسيون. باش نوصل لهاد لا ريلاسيون خصني نكون فاهم مزيان هنا اشنو كيوقع. نعطيكم لا ديمارش كيفاش غادي ندير انا نديمونطري. الوغ تو دابور اون رومارك هنا باللي طو شنو هما لي زيكسبرسيون اللي فيها هنايا. فيها L tel que L. شنو هي L؟ L représente la distance entre l'émetteur
et le récepteur, soit un R1 ou bien E2, R2. On dit VDR, il y a la vitesse de propagation des ondes ultrasonores flares of le pétrole. Donc, tout d'abord, le temps. Donc, je nous les relations les qu'on a la temps. Comme on a temps, il y a deux relations. Imma T final moins T initial, ou la distance parcourue par l'onde à la vitesse. Alors, c'est pas mal, mais supposons, had R1, قبضنا هاد لي زوند ultrasonores اللي كيمشيو لنا في l'air قبضهم في واحد l'instant اللي هي T1. D'accord? Par contre, les ondes اللي كيتبروباجاو في البترول لو ريسبتور R2 قبضهم لنا في واحد l'instant اللي هي T2. وطلبت منكم انا تعطيوني ليكسبرسيون ديال الطو اللي هو T final moins T initial. On sait que taux est égal à T final moins T initial. Donc, tout d'abord, si on sait شكون هي T final, وخصنا نعرف شكون هي T initial. T final هي اللي وصلت معطلة, اللي وصلت التالية, و T initial هي اللي وصلت الأولى. Alors, puisque هي عندي deux ondes, عندي جوج ديال لي زوند ultrasonores, ولكن وحده كتمشي في l'air وحده كتمشي في البترول. وما شنو قالوا لنا في الاول في لينونسي ديال ليكزارسيس بان كل ما كتكون لا دونسيتي ديال الميليو كبيره كل ما حتى الفيتاس غادي تكون كبيره. الوغ غادي نجي لهنا, عندي l'air وعندي البترول. شكون اللي عنده لا دونسيتي كبيره, واش l'air ولا البترول؟ هذا ليكيد وهذا غاز. حنا شفنا بان عفوا, إذا حنا شفنا بأن لا دونسيتي ديال البترول, ولا كنعرفوا بأن لا دونسيتي ديال البترول لا دونسيتي اللي هو ليكيد راه أكبر من لا دونسيتي ديال l'air اللي هو غاز. دونك إلا كانت لا دونسيتي ديال البترول كبر من لا دونسيتي ديال l'air, الفيتاس دو بروباغاسيون ديال لي زوند ultrasonores في البترول غادي تكون كبر, غادي تكون سرع من الفيتاس دو بروباغاسيون ديال لي زوند ultrasonores في l'air. بمعنى هاد لي زوند ultrasonores اللي غادي يمشيو في البترول غادي يوصلوا هما للولا, يعني هاد T2 représente T initial. D'accord? Et par conséquence, هاد T1 représente T final. Donc هنايا غادي نرمبلاسي T final T1 و T initial T2. هادشي علاش قلت لكم قبيله ما تحاولوش تحفظوا بان طو هي T2 moins T1. D'accord? Donc, طو هي T final moins T initial. وهنا في هاد ليكزامان هذا راكم لقينا بزاف ديال لي زيليف في التصحيح ديال الوطني انهم كتبوا لنا T2 moins T1. D'accord? Donc, إلا كانت طو, دابا أنا لقيت لا غولاسيون ديال طو en fonction ديال T1 و T2. Alors, T1 شنو هي T1؟ T1 هي هذيك لانستون اللي وصلت فيها هاد لي زوند ultra sonores اللي كانوا كيمشيو لنا في l'air وصلوا لنا في R1. وهما قالوا لنا في ليكزارسيس على ان هاد لي دو زيميتور بجوج بيهم راهم كيصيفطوا لنا هاد لي زوند ultrasonores في نفس الوقت. صافي, يعني بجوج بيهم هادو كيصيفطوا لي زوند ultrasonores. شحال كان عندي في الوقت ديك الساعه؟ عندي T0 est égal à 0. بجوج بيهم, هنا عندي T0 وهنا عندي T0 قد. دونك يعني هاد لانستون اللي عندي هنا هاد T0 و T1 راها كوريسبون لمن هاد لا ديغي هادي T1 moins T0 راها كوريسبون لهاد لا ديستونس. وشكون هي الفيتاس اللي يمكن لي نحسب هنايا دون سكالا اللي كوريسبون لهاد لا ديغي T1 moins T0 و كوريسبون لهاد لا ديستونس هي الفيتاس اللي كتبروباجا لنا في l'air. يعني on peut exprimer يمكن نكتبوا بان VDR est égal à la distance parcourue par les ondes ultrasonores اللي كيمشيو لنا في l'air مقسومه على لا ديغي اللي كوريسبون لهاد لا ديستونس. شنو هي لا ديغي كي كوريسبون لهاد لا ديستونس هادي؟ هي T1 moins T0. دونك غادي نجيو نكتبوا هنايا. دونك هادي لا غولاسيون الاولى اللي لقينا غادي نسميوها 1. داكور, اي on a VDR, on a la distance parcourue هي L sur la durée qui correspond هي T1 moins T0. D'accord? T1 moins T0.
et par identification بالنسبه لهاد l'émetteur E2 وهاد le récepteur R2 l'émetteur E2 سيتنا لي زوند ultrasonores فواحد l'instant اللي هي T0 R2 قبضنا هذوك لي زوند ultrasonores فواحد l'instant اللي هي T2 وشحال هي لا ديستونس اللي بيناتهم هي L دونك غتكون عندي V الفيتاس في هذا الميليو هذا اللي هو ليكيد اللي هو البترول غادي تكون هي هاد لا ديستونس L مقسوم على T2 موان T0 اي V ديال البترول هي L sur T2 moins T0. Alors, puisque les T0 est nul, donc les deux relations deviennent, V d'air, il y a L sur T1, ou V ديال البترول il y a L sur T2. Donc, هذه لقيت دابا واحد لا relation طو قبيله كانت فيها T1 و T2 ولكن انا ما طالبش هو مني طو اون فونكسيون ديال T1 و T2 طالب مني طو اون فونكسيون ديال L V دو و V P يعني هاد لي غروندور هادو راني رديتهم اون فونكسيون ها T1 عندي اون فونكسيون ديال L V دو و T2 عندي اون فونكسيون ديال L و V ديال البترول يعني ابارتيغ من هاد لا ريلاسيون غادي يمكن لي هنايا غادي نجبد هاد لي دو غروندور اللي هما T1 و T2 Donc T1 il y a L على V d'air و T2 هي L على V ديال البترول et voilà donc غادي نسمي هادي هاد لا ريلاسيون هادي نسميها 3 وهادي نسميها عفوا نسميها 2 هادي 2 وهادي 3 وغادي نغومبلاس on remplace 2 et 3 dans un donc 2 et 3 انا نعوضهم في العلاقه في لا ريلاسيون هذه واحد دونك اون اوبتيان طو est égal هنا عندي T1 شحال هي T1 هي L على V d'air L على V d'air موا عندي T2 هي L على V ديال البترول L sur VP d'accord هنا عندي L وهنا عندي L غادي نمشي كومباري هذه مع هذه غادي يبان لي بلي خصني نفاكتوريزي باش ب L donc finalement on obtient L facteur ديال 1 sur V d'air moins 1 sur V ديال البترول et voilà donc on passe à la question suivante. Trouver la valeur approximative approchée de la valeur VP. Voilà. Alors d'abord هنا كيسولوني على VP يعني الفيتاس ديال البروباغاسيون ديال لي زوند ultrasonores في البترول. Alors puisque alors عندي هاد لا ريلاسيون ديجا ها هي طو عندي L عندي V d'air عندي VP alors في لي دوني شنو عندي في لي دوني عندي V d'air وعندي L وانا شنو حسبت من قبل حسبنا لا فالور ديال الطو دونك هاد الطو راها كوني دونك غادي يبقى لي لانكوني ديالي هو VP دونك غادي يمكننا نجبدو لا فالور ديال VP دونك لا كيسيون 2 3 donc 2 3 Donc, on a déjà, d'après la question précédente, alors on a déjà taux est égal à L facteur ديال 1 sur V d'air moins 1 sur V ديال البترول. داكوغ انا كنقلب على هذا شنو غادي ندير باش غادي ما نطولش بزاف هاد العمليه غادي نجيب هذه لهنا غتبقى لي يعني غادي نديفيزي كلشي على L taux sur L est égal à 1 sur V d'air moins 1 sur V ديال البترول. أنا كنقلب على V ديال البترول الفيتاس ديال البترول دونك هادي كاملة غتجي لهنا صافي وهادي كاملة غادي نجيبها لهنا دونك لا ريلاسيون devient غتبقى لي 1 sur VP est égal à 1 sur V d'air moins taux sur L. أنا كنقلب على VP يعني VP هي l'inverse ديال هاد لا ريلاسيون هادي كاملة VP هي l'inverse ديال هاد لا ريلاسيون هادي كاملة 1 sur 1 sur V d'air
moins taux sur L. من بين الاخطاء اللي كنا لقينا كذلك في التصحيح ديال الوطني ان لقينا هاد لابراسيون كاين اللي مشاو واحد المقامات وقلت كيخربق هاد لابراسيون حتى تخطا فيها. صافي انت كتقلب على في بي وهذا الشيء كامل اللي عندك هنا راه عندك اصاحبي الكالكول. جبد الكالكول ديالك وحسب ديريكتومون هاد لافالور هادي. علاش مشيت واحد المقامات وتخطا انت في هذا تضيع لا نوت ديال في بي. صافي عندك في دي ار عندك طو عندك ال اش داك مشيت واحد المقامات مباشره شي تحسب لنا في بي وغادي تخرج لنا بالمتر سكوند موان. دونك يمكننا نحسبوا في بي. نحسبها قبالتكم كاين اللي عنده مشكل في ليسيليزاسيون ديال هاد الكالكول هادي. دونك عندي 1 sur 1 على الفيدير اللي هي 340 موان طو لقيناها هي 4 fois 10 à la puissance moins 3 divisé sur L. Alors divisé. Voilà, L بحيثها. Donc L il y a 1,84. Alors la valeur شحال تعطيني هنايا؟ Voilà. 10. فوالا كنحاول هاد لوبيراسيون اللي عندي انا كنحطها كما هي ديريكتومون هنا. صافي عاوتاني شوف الله يعطيك السر. عاوتاني كاين اللي ملي كتكون عندها لا ريلاسيون كيمشي يحسبها لي بوحدها وعاد يدير هادي ناقص هادي وعاد يقسم واحد على ديك الشيء اللي خرج له وعاد يحط لنا الريزولتا. صافي لا باش ما طيحش ديك لانسيرتيتود ديال هذا يكون كبير بزاف باش تلقى النتيجه باش تلقى هذيك لا فالور اللي كتكون عند المصحح المار ديال الوطني ديريكتومون تحط هذه كامله تحطها في الكالكول كيف ما هي. دونك غادي تلقاو فوالا 1303.33. دونك هنايا غادي تخرج لكم بالضبط 1303.33. Voilà, bien sûr l'unité هي المتر في السكوند موان. ما تنساليش l'unité، لا نسيتيها راه عندك الناقص. اي فوالا.